السلام عليكم ورحمة الله وبركاته. أعزائي طلبة تدريبات السبت الثاني الثانوي لغات، إن شاء الله معاكم محمد سعيد، مستر محمد سعيد، فيزيكس أند كيمستري تيتشر. We are going to talk about lesson 1. الفيزيكس عندنا ويف موشن. فيزيكس سكند كيمستري ستيج. نشوف كده، we have defined the motion. إحنا قبل كده عرفنا الموشن، it is the change of the objective position relative to a fixed point called reference as time axis. احنا عرفنا ان هي كلمه موشن يعني تغير مكان جسمك. انت مثلا كنت حاطط مثلا مج ده في مكان وخرجت ورجعت كلمه في مكان تاني، فهو حاجه كده ايه ده، مين اللي حرك المج ده من مكانه؟ So we can find motion it is the change of the object's position relative to a fixed point called reference. What about reference? There are two types of motion. Transitional motion and periodic motion. خدنا بكده two types of motion. What is the difference between them? Transitional motion is the motion that is characterized by having a starting position and end position. الحركة اللي ليها نقطة بداية أو المسار بتاعها ليه نقطة بداية ونقطة نهاية. It's called transitional motion. For example زي ايه عندي car motion, bicycle motion, train motion, person motion. All of these are considered transitional motion. يعني العلماء قسموا الاجسام والاشياء اللي بتتحرك لنوعين، transitional and periodic. transitional characterized by having starting position and end position زي car motion و train motion. periodic motion is the motion that is repeated regularly in equal intervals of time. الحركه اللي بتتكرر بنظامها على افتراض ان اليوم بيصبر. وفي we have three conditions to say that this motion is a periodic motion. الحركه دي بريدي. The first condition is the motion that is repeated regularly in equal intervals of time. لازم تكون بتتكرر وبانتظار على فترات زمنيه متصلبه. Like عندي pendulum motion. pendulum رايح جاي رايح جاي يبقى repeated regularly ورايح جاي مثلا 1 second. يبقى this motion is considered a periodic motion because it is repeated. Another example, عندي spring motion. طالع لازم. And so on. So this motion is considered the periodic motion. Wave motion. What's mean by wave? When you throw a stone in water surface, you can observe formation of concentric circles. عندك هنا حلقات مركزية، المركز بتاعها the side of the stone of the collision of the stone with water. This motion is considered wave motion. So we can define the wave, the disturbance propagated on water surface in form of uniform concentric circles, and that these circles transfer energy in the same direction of wave propagation. So we can define the wave, it is the disturbance that propagates and transfers energy in the same direction of wave propagation. لو عندي مثلا فور اكزامبل، لو عندي بوت مركب مثلا، الاحظ ان المركب ده لما اقرب الحجر هنا بعد شويه هبتدي يتحرك يطلع وينزل. اي ستاتيك اوبجكت اي جسم ساكن بدا يتحرك لازم يكون فيه انرجي ان فورس بره الحركه دي، يبقى لازم يكون المركب ده وصل له انرجي خليته يتحرك. يبقى الويف دي بتنقل معاها الانرجي، لكن الميديا باركلز الميه مش بتقدر في مكانها، يعني مش بدل الميه كده فجت واتحركت. لا هي طالعه ونازله طالعه ونازله. يبقى البارتكلز موف او فايبريت، يو كان سي فايبريت اتس ذير لوكيشن اراوند اتس او اراوند ذير ريست بوزيشن، طالعه ونازله. لكن مين اللي بيتحرك مع الويف؟ الانرجي. سو ويف ترانسفير انرجي ان ذا سيم دايركشن اوف ويف بروباجيشن. تايبس اوف ويف، وي هاف تو تايبس، تو مين تايبس. ميكانيكال ويف اند الكترومغنيتيك ويفز. ميكانيكال اند الكترومغنيتيك. Mechanical waves, two types, transverse waves and longitudinal waves. While electromagnetic waves, transverse waves only. All of electromagnetic waves are transverse. Like radio waves, say radio waves. وطبعا هنشوف دلوقتي electromagnetic waves عندنا عندنا radio waves, microwaves, infrared, visible light, ultraviolet, x-rays, gamma rays. Electromagnetic waves. عندي ميكانيكال ويفز واتر ويفز اند ساوند ويفز. ووتر ويفز اند ساوند ويفز. ووتر ويفز
are considered transverse mechanical waves, while sound waves are considered longitudinal mechanical waves. طبعا هنتكلم عليهم بالتفصيل بعد شويه. Now we're going to talk about mechanical waves. What's mean by mechanical waves? It is a disturbance that propagates in materialistic media only. So we can say that mechanical waves like sound, they need materialistic medium to propagate through. They can't propagate through space. يبقى أول difference, the first difference between mechanical waves and electromagnetic waves, إن mechanical waves need materialistic medium to propagate through. لازم في هواء أو مية أو يعني liquid أو gas أو even solid substance to propagate through عشان تمشي كده like sound. يعني مثلا sound ده mechanical wave. Give reason because it needs materialistic medium to propagate through. وده اللي مفسر لنا لو قال لي ريزون وي كانوت هير ذا سولار اكسبلوجنز. احنا هنا دلوقتي على الارض مش بنسمع صوت الانفجارات اللي بتتم في الشمس. ليه؟ بيكوز ساوند از ميكانيكال ويف ذات نيد ميديم اور ماتيريالستيك ميديم تو بروجيت ثرو. وبيننا وبين الشمس سبيس فراغ ولا في هواء ولا ميه ولا اي حاجه. سو وي كانت هير ذا سولار اكسبلوجنز اور ذا سولار. Example are the water waves and sound waves are considered mechanical waves. Note that mechanical waves need materialistic media to propagate through them only. Mechanical waves cannot propagate through space. Conditions of mechanical waves, عشان تنشا mechanical waves زي sound محتاجين ثلاث حاجات. Source of vibration, then sound عشان يكون في sound لازم يكون في source of vibration, لازم يكون في مصدر والمصدر ده قابل للاهتزاز. عشان كده اي ساوند حضرتك تسمعه اعرف ان في مصدر مهتز ورا الصوت ده. يبقى اول ذا فيرست كونديشن اوف ميكانيكال ويف سورس اوف فايبريشن لازم يكون في مصدر وقابل للاهتزاز. such as زي عندي pendulum and this motion is considered oscillatory motion. الحركه دي بنسميها oscillatory motion ونشوفها بعد كده. خد بالك احنا بنفرق بين الموشن نفسها اسمها oscillatory motion. لكن الساوند لو هي عملت صوت اثناء الحركه بتاعتها فالساوند اللي طلع كده ده هو ده الميكانيكال ويف اللي احنا بنتكلم عنه. عندي مثلا تونينج فورك الحركه نفسها اسمها اوسيليتوري موشن، لكن الساوند اللي طالع من التونينج فورك ده هو ده الميكانيكال ويف اللي احنا مقصوده. يبقى لازم في مصدر مهتز يصدر عنه الميكانيكال ويف. عندي مثلا سبرينج سوري سبرينج وده جيتار سبرينج وده جيتار هو مره بتهزه عشان يعمل صوت. يبقى ملاحظين ان لازم يكون في عندي سورس اوف فايبريشن وعندي مثلا سباحين دي اوسيليتوري موشن اوف سبرينج اوسيليتوري موشن اوف سبرينج. يبقى ده فيرست كونديشن. يبقى تو ميك ميكانيكال ويف وي نيد ا سورس. نمبر 2 لازم يحصل ديستربنس للسورس ده. يعني انا مثلا عندي جيتار وما حركتوش، يعني هنا في الجيتار مثلا لو عندي جيتار وما حركتش السبرينج بتاعه مفيش ميكانيكال ويف. لازم يكون في سورس بعد كده سبب ديستربنس. سو ذا سكند كونديشن از ديستربنس ذات ترانسفيرز فروم ذا سورس تو ذا ميديوم. فور اكزامبل وين ذا سيجنال بيندولم فايبريتس ات برودوسز ديستربنس ويتش از نون اوسيليتوري موشن. ذيس موشن از كولد اوسيليتوري. وات از مين باي اوسيليتوري موشن؟ يعني ايه اصلا كلمه اوسيليتوري موشن؟ اند وات از ذا ديفرنس بين اوسيليتوري موشن اند بيريودك موشن؟ اوسيليتوري موشن لازم تبقى حضرتك فاهم ان هي a type of periodic motion. هو نوع من periodic motion. ليه؟ because it is the motion that is repeated regularly in equal intervals of time. هي الحركه بتتكرر. يبقى السيركل موشن هي periodic motion. هو نوع من periodic motion. بس في ميزه او في اضافه that is repeated regularly at both sides of rest position. هنا في rest position يعني البندول ده لو هو واقف يبقى المكان اللي هو واقف فيه اسمه rest position. يتحرك على الجنبين من ناحيه دي ومن ناحيه دي ومن ناحيه دي ومن ناحيه دي. يبقى this motion is called oscillatory motion because it is the motion that is repeated regularly in equal intervals of time at both sides of rest position. لو احنا رجعنا للمثال اللي فات هتلاقي هنا برضه الجيتار دي oscillatory motion عشان السبرينج قبل ما يتحرك كان في rest position فهو اتحرك من ناحيه ومن ناحيه ومن ناحيه ومن ناحيه. يبقى this motion is considered oscillatory motion. This motion is considered oscillatory motion عشان ده rest position. هو بيطلع وبينزل وبيطلع حوالين ال rest position. نفس الكلام spring force قبل ما احركها كانت ثابته هنا فهو يتحرك من ناحيه ومن ناحيه ومن ناحيه. تمام؟ وكذلك single pendulum. This motion
is called oscillatory motion. The heart rate relax is not oscillatory motion. So we can define oscillatory motion, it means the motion that is repeated at both sides of rest position and repeated regularly in equal intervals of time. Concepts related to oscillatory motion. Number one, complete oscillation. When we can say that simple pendulum makes one complete oscillation. One complete oscillation, or the complete oscillation, it is the motion that is made by the oscillating body when it passes a certain point in its path two successive times in our chart, less than more than نقطة محددة, two successive times, المرة والمرة اللي بعدها على طول. الشرط الثاني in the same direction. يعني في شرطين عشان بس this oscillating body made a complete oscillation. ايه الشرطين؟ الشرط الأولاني بس عندي two conditions. We have two conditions, less than more of the Mayana, Maratino Abba, two successive times in the same direction. But I'll be able to do this. Mayadi, position A, B, Mordawad Haruka, Urega, ABC, Ukemen, Riga, ABC. Now I'm getting the point A, Udrati Meshikir, Rahli B. Then it turns back to A. الشطر الأولاني كده موجود. It passes a certain point, هو نفس البوينت two successive times. مرة من نقطة A مرتين ورا بعض. بس الشرط تقول إيه؟ In the same direction. هو دلوقتي البوينت الأولاني ماشي كده صح؟ دلوقتي راجع وماشي كده. هل الشرط التاني اتحقق؟ طبعًا لا. يبقى دي كده دي successive بس مش in the same direction. فبسيبه يكمل يروح لC. ويرجع لA. رجع لA المرة اللي بعدها. هو رجع لA. كان في مره ليه ماشي كده ودلوقتي برضه ماشي كده كده وفي مره دي كده بعد مره واحده يبقى this motion from A to B to A to C to A كده دي this oscillating body make one complete oscillation كده هو عمل one complete oscillation لانه مر من A مرتين ورا بعض في نفس الاتجاه مفيش شرطين بس مرتين ورا بعض وفي نفس الاتجاه this motion is considered complete oscillation. طب انا لو خدت من B يبقى هيمشي من B هيروح لـ A لـ C ويرجع لـ A تاني لـ B أو رجع لـ B مرتين لما راح لـ C ورجع ممكن نقول من B لـ C لـ B مرة تانية يعني ممكن نقول مشي من B لـ C ورجع لـ B تمام؟ دي برضه اسمها complete oscillation. عندي the next concept amplitude. What's mean by displacement؟ يعني displacement؟ هو الاسلوبي المادي لما اتحرك وراح هنا بس يعني ماشي certain distance in a certain direction. So this distance is called what؟ بنسميها displacement. اما cubic amplitude it is the maximum displacement. فانستيد اوف saying maximum displacement بدل ما نقول maximum displacement كلمة واحدة اسمها ايه؟ amplitude. So we can define amplitude it is the maximum displacement made by the oscillating body away from its rest position. يعني لو رجعنا هنا كده ادي السمبل بيندر فضل ماشي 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 لغايه لما جه هنا وقف. يبقى الديسبيسمنت دي اسمها امبليتود اسمها ايه؟ امبليتود ده لو كان اوسيليتنج بارتي. طب لو كان ترانسفيرس ويف مثلا كده ادي الوتر لما حطيته ميه البارتيكلز طلعت لغايه هنا ونزلت بعد كده وهكذا. يبقى ديس ديسبيسمنت اسمها امبليتود. يبقى المسافه دي اسمها ايه؟ امبليتود. So we can define amplitude for the oscillatory motion. It is the distance. يعني مثلا لو عندي string أو string أي وطن هو زيك ما يبقاش حد هنا يبقى distance دي اسمها amplitude. طبعا الوطن هيروح ويرجع كذا مرة يبقى maximum displacement is called amplitude. هنا الامبليتيود دي أكثر من definition. مثلا هنا it is the maximum displacement of the oscillating body away from its rest position. أقصر إذا حد يوصلها بعيدا عن الرست بوزيشن. It is a distance between two points. The speed of the oscillating body at one of them is maximum and the other position is minimum or zero. Even displacement is not amplitude. Another definition is the distance between two points. The kinetic energy at one of them is maximum and the other is minimum.
It is the distance between two points. The potential energy at one of them is maximum and at the other point is minimum. يعني هو المسافة بين النقطتين طرف الحركة بينهم عند واحدة فيهم maximum وعند التانية minimum. المسافة بين النقطتين دول اسمها amplitude. هنا راح أقرأ الديف الديفينيشن هنا دي اسمها كريست إن شاء الله بعد شوية دي اسمها كريست and trough يعني قمة وقاع trough. It is half or it equals half the vertical distance between crest and trough. يعني نص المسافة دي اسمها amplitude. دي اسمها amplitude. فلو عندي distance كلها يبقى لو مثلا هنا 18 دي كلها تبقى دي كام 9 ودي 9 يبقى الامبليتود كام 9 يبقى it equals half the vertical distance between crest and trough. دي اسمها amplitude. Number two, or it is the distance. طبعا احنا عرفنا كل الكلام ده amplitude. Note that complete oscillation contains four amplitudes. احنا نجد يعني the relation between complete oscillation and amplitude. احنا لو رجعنا هنا مش هو انا بمشي من A احنا هنا بدي من A B مش من A to B مش هو كده عامل amplitude بعد كده رجع من B A بعد كده من A C بعد كده من C A مش الحته دي اسمها amplitude وكده مش amplitude وكمان amplitude وكمان amplitude وكمان amplitude يبقى the complete oscillation equals كام amplitude 4 amplitudes يبقى when the oscillating body covers 4 amplitudes we can say that it means one complete oscillation يعني لو الجسم مشي 4 amplitudes معناه ان هو كده عمل one complete oscillation عمل اهتزازة كاملة يبقى we can say that amplitude sorry complete oscillation equals 4 amplitudes or the amplitude equals 1 over 4 complete oscillation يبقى لو بعيد الاوسيليشنز لو هو مشي من هنا لهنا كده عمل كام اوسيليشن؟ كده كوارتر كده عمل ربع اوسيليشن عمل ايه؟ كوارتر اوسيليشن يعني لو مشي من هنا كده كوارتر اوسيليشن طب راح ورجع يبقى كده غلط ثلاث ارباع يبقى 3 over 4 ورجع كده مره يبقى ربع نص ثلاث ارباع واحد لو بدل من هنا لهنا يبقى كده راح نص المسافه يبقى كده هارد كومبليت اوسيليشن طب لو رجع تاني يبقى كده 1 كومبليت اوسيليشن طب لو مش من هنا لهنا كده ربع نص ثلاث ارباع واحد هنا لو مش طالع بس كده ربع نص ثلاث ارباع واحد يبقى كده 0.25 كده 1 كده 1 كومبليت اوسيليشن كده عمل 1 كومبليت اوسيليشن فريكوانسي It is the number of complete oscillations made by the vibrating body in 1 second. يعني بشوف الجسم ده راح وجه عمل كام complete oscillation in 1 second. يعني بحسبه في السكند راح وجه كام مره؟ مرتين، ثلاثة، 10، 100، وات ايفر. يبقى عدد المرات اللي راح فيها وجه أو number of complete oscillations made by the oscillating body in 1 second is called frequency. So we can say frequency equals what? Frequency equals number of oscillations over the time بتاعها. يعني بشوف هو عامل كام اوسيليشن على الارض يعني مثلا انا معايا مهندس بتقول وعايز احسب الفريكوينسي بتاع الجسم ده فبسيبه مثلا لحد يوصل هنا وادوس بوتش كده رايح جاي كده 1 2 3 واروح واقف في البوتش مثلا واشوف بقى هو كده عامل كام اوسيليشن عديت كام اوسيليشن 3 اوفر تايم اللي على الفاست ووتش فمثلا 3 اوفر 10 يبقى 0.3 هرتز ماشي يبقى الفريكونسي از هرتز يعني ليش الفريكونسي واحده اسمها هرتز ويتش ايكوفلنت تو سكند باور انتفال او ممكن هو ميجرمنت اوف فريكونسي اوسيليشن بير سكند او سايكل بير سكند او ويف بير سكند او هرتز او سكند باور انتفال كل دول اسمهم ميجرمنت اوف فريكونسي تمام لكن ال اس اي يونت از هرتز يعني الوحده الدوليه للفريكوانسي هي هرتز فور سكند باور عندي وات اسمي برايم دي امبليتيود اوف 24 ايكوالز 30 سنتيمتر ده معناه ايه؟ مش احنا قلنا كلمه امبليتيود معناها ماكسيمم ديسبيسمنت يبقى تشيل كلمه امبليتيود ونكتب مكانها ماكسيمم ديسبيسمنت يبقى نقول ده ماكسيمم ديسبيسمنت ميد باي ذيس باي 24 اواي فروم اتس ريت بوزيشن ايكوالز 30 سنتيمتر. The maximum
displacement of the vibrating object away from its rest position equals 30 centimeters. What's required? The frequency of 24 equals 40 hertz. This means that the number of complete oscillations made by this 24 in 1 second equals 40 oscillations. على 40 oscillations in 1 second. استنى واحدة. راح بيه 40 مرة في الثانية واحدة. ده معنى كلمة frequency. Number four, periodic time. It is the time, it is most of periodic time, يعني period, given period, a wave, a oscillation. But it is the time taken by the oscillating body to make one complete oscillation. يعني بسيبه بس بدل ما يروح ويرجع. التايم اللي خدته في الوقت ده اسمه periodic time. It's called periodic time. But it is the time taken by the oscillating body to make one complete oscillation. One complete oscillation, sorry. يبقى periodic time equals time over number of oscillations. عكس مين؟ عكس الفريكونسي. الفريكونسي كان number of oscillations over time. يبقى periodic time time over number of oscillations. طبعا periodic time the symbol of periodic time is T character. لكن التايم بس المفروض دي سمول يعني. عشان دي لقطة المفروض دي سمول. طبعا measurement of periodic time ده time. يبقى measurement of time is second. Is what second. The relation between frequency and periodic time. Frequency times periodic time equals cap equals 1. Right. I'll start together the relation between frequency and periodic time. We said that frequency f, symbols by f equals number of oscillations over the time time, over time. Like in frequency, sorry, periodic time equals time over number of oscillations. يعني we can say that 1 over periodic time equals number of oscillations over time. Mission right side equals right side. So left side equals left side. So f equals 1 over t. Or we can say t equals 1 over f. يبقى انا في البروبلم لو هو مديني الفريكونسي وعايز يجيب البريدكت تايم يبقى 1 اوفر الفريكونسي بتاعت البريدكت تايم. لو مديك البريدكت تايم وعايز الفريكونسي يبقى 1 اوفر البريدكت تايم بتاعت الفريكونسي. So the relation between f and t, يعني we can say that f times t equals cap 1 equals 1. عشان كده لو قلنا عملنا graphical representation between f and t هتطلع inverse relationship. انجلز يعني كل ما البريدكت تايم يزيد الفريكونسي بتقل. العكس بقى لو انا عملت اف ان 1 اوفر تي هيطلع لك بالشكل ده والانجل دي هتبقى 45 بالظبط. فلما اجيب سلوب لو انت حبيت تجيب سلوب مش سلوب ايكوال زيرو واي اوفر اكس الحاجه اللي هنا اوفر الحاجه اللي هنا يبقى اف ديفايد 1 اوفر تي. وكان سي اف with divided by time within the data f times t. طيب مش سلوب ايه بس 10 تيتا مش هو حاجه في سلوب ممكن في 10 تيتا يبقى عندي 10 45 هيطلع لك 1 يبقى f times t يطلع كام 1 يبقى الريليشن بين f and t inverse relationship يبقى f times t يبقى multiplication of frequency times periodic time لازم يطلع 1. يبقى هنا دي ليز ان انفرس ريليشن بين فريكوانسي اند بيريودك تايم زي ما احنا شايفين انفرس ريليشن شيب ممكن نرسمها كده او كده. يبقى العلاقه دي اسمها انفرس ريليشن شيب دي نفس الكلام الاثنين انفرس بس هنا اف و تي هنا اف و 1 اوفر تي تمام. شوز ذا كوريكت انسر. طبعا هنأجل بس الاسئله دي عشان احنا لسه ما خدناش جديد. The third condition of mechanical wave is medium transmits the disturbance through it. مش احنا قلنا في الاول ميكانيكال ويف نيد ماتيريالستيك ميديم تو بروباجيت ثرو محتاجه وسط ينقلها. يبقى الشرط التالت لازم يكون في ميديم اير بقى ووتر سوليد سبستنس. المهم لازم يكون في ماتيريالستيك ميديم تو بروباجيت ثرو. ميكانيكال ويف نيد ماتيريالستيك ميديم تو بروباجيت ثرو اند ميكانيكال ويف از ساوند ترافلز ثرو سوليدز فاستر ذان جازز. احنا عندنا the difference من احد الفروق between sound and light. الساوند faster or fastest through solids
and بيكون صلاته slower in liquids and slowest in gases. يعني أسرع حاجة الصوت في solids سريع جدا. يعني مثلا speed of sound through solids approximately 1850 meter per second. يعني شوف كده نقارنه بالليكويدز هتبقى 1500 تقريبا. في الجازز بقى في الهواء 340. معنى كده ان الساوند سريع جدا في السوليدز وابطا منه في الليكويدز وابطا خالص في الجازز. ليه؟ جيب ريزون. احنا قلنا الساوند اذا ميكانيكال ويف ده نيد ماتيريالستيك ميديا، نيد بارتكلز تو بروجيت ثرو، محتاجين بارتكلز او مولكيولز عشان تنقله. فطبعا في الجازز سبستانسز ده انت المولكيولر سبيسز او بين جازز سبستانسز المسافات بين المواد السائله بتكون فيري لارج كبيره، يعني المولكيولز بعيده عن بعض. على ما دي تروح تكبر في دي عشان تكبر في اللي بعدها عشان تكبر في اللي بعدها يبقى تاخد وقت طويل عشان تمشي بطيء في الجازز. لكن في السوليدز الميديم بارتس ده انت المولكيولر سبيس امام المولكيولز المسافات بين الماده الصلبه بتكون صغيره جدا. عشان كده لما اخبط هنا ده بيمشي اسرع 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 عن السوليدز. يبقى speed of sound is faster in solids than in gases because the intermolecular spaces المسافات between molecules of solid substances is very small while in gases is very large. يبقى بالتالي ناخد وقت طويل علشان اقدر انقل الصوت. وده اللي بيفسر لنا لو واحد مثلا على القضيب بتاع سكه الحديد قضيب القطر، يعني لو واحد واقف هنا وحط ايده على القضيب وواحد تاني على مسافه مثلا 500 متر يعني نص كيلو مثلا مخبط هنا، الراجل ده هيسمع الصوت الخبط دي مرتين، صوت هيمشي جوه الايرون وصوت هيمشي في الهواء. مين اللي وصل الاول؟ الايرون الصوت الاولاني ده اللي كان ماشي في السوليد سبستنس، هو ماشي في السوليد اللي هو الريل واي اللي هو القديم بتاع السكه سته حديد. لكن الصوت الثاني ده اللي مشي في الاير ده معناه ان سرعه الصوت ذا سبيد اوف ساوند فرو اير از سلوور ذان ذات فرو سوليدز. الصوت بيمشي ابطا في الهواء من السوليدز. اللايت العكس، اللايت اسرع حاجه في الهواء في الجازز وسرعته تقل شويه في الليكويدز وابطا خالص في السوليدز. تمام، يعني اللايت عكس الاير في عكس الساوند في الموضوع ده، الساوند اسرع في السوليدز وابطا في الاير، اللايت اسرع في الاير وابطا في السوليدز. Give reason we can't hear the voices of cosmic explosions that occur in the space. نسمع صوت solar explosions. The one that goes sound is mechanical wave that need materialistic medium to propagate through. السوند محتاج وسط مادي ينقله. نفس الكلام نفس الإجابة نقولها the astronauts use wireless voices to communicate with each other in space. بيستخدموا وايرلس لغات لاسلكيه عشان يتواصلوا مع بعض. because sound is a mechanical wave that need materialistic medium to propagate through. types of mechanical waves we have two types transverse wave and longitudinal wave. هناخد طبعا two types of mechanical waves في البارت اللي جاي ان شاء الله من الفيديو او السيشن. اتمنى حضراتكم تتابعوا معايا على القناه بتاعت البروفيسور الفيزيكس. ما تنساش تعمل سبسكرايب وتفعل زر الجرس عشان يوصلك النوتيفيكيشن، وكمان تعمل لايك للفيديو لو عجبك عشان تدعمنا. ومشكورا جدا لو عملت شير للفيديو. شكرا لحضراتكم، بتمنى لكم التوفيق.